اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پيريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. سينيٽ ۽ قومي اسيمبلي جي قانون ۽ انصاف بابت گڏيل اسٽينڊنگ ڪاميٽي جو اجلاس جاري، ڪاميٽي 27 آئيني ترميم جي شق وار منظوري ڏيندي. جي يو آء پاران بائيڪاٽ، تحريڪ انصاف ترميم تي بحث لاء پوري ايوان تي مشتمل ڪاميٽي ٺاهڻ جو مطالبو ڪري ڇڏيو. پي ٽي آء جي پارلياماني ليڊر علي ظفر چيو آهي ته ترميم جو ڊرافٽ هاڻي مليو آهي، پڙهڻ کان سواء ان تي بحث نه ٿو ڪري سگهجي. ڪاميٽي جي چيئرمين فاروق ايڇ نائيڪ چيو آهي ته ترميم جي شقن تي 80% مشاورت ٿي چڪي آهي، 20% معاملن تي اڄ مشاورت مڪمل ٿي ويندي، هر پارٽي پنهنجي پنهنجي راء ڏيڻ جو حق آهي. مخالف ڌر پاران 27 آئيني ترميم خلاف ملڪ گير تحريڪ هلائڻ جو اعلان، محمود خان اچڪزئي ۽ علامه راجا ناصر عباس چيو آهي ته احتجاجي تحريڪ هلائڻ کان سواء ڪو رستو ناهي، ادارن کي مفلوج ڪيو ويو آهي. پاڪستان ۽ ترڪي پاران علائقي ۽ عالمي معاملن تي تعاون جاري رکڻ تي اتفاق، وزيراعظم شهباز شريف ۽ ترڪ صدر طيب اردگان وچ ۾ باڪو ۾ ملاقات. ملاقات ۾ فيلڊ مارشل سيد عاصم منير ۽ آذربائيجان جو صدر به موجود هئا. ٻطرفه لاڳاپن جو جائزو ورتو ويو، امن کي هٿي وٺرائڻ ۾ گڏيل خواهش جو اظهار. وزيراعظم شهباز شريف چيو آهي ته پاڪ ترڪ دوستي پائيدار لاڳاپن جي عڪاس آهي. دفاع واري وزير خواجه آصف چيو آهي ته آئيني ترميم اڱاري يا اربع جي ڏينهن قومي اسيمبلي ۾ پيش ڪئي ويندي، اتحادين کي ڪجهه نقطن تي اعتراض ٿي سگهي ٿو، جنهن تي ڳالهيون ٿي سگهن ٿيون. خواجه آصف وڌيڪ چيو آهي ته آئيني ترميم سان صوبن جي خودمختياري متاثر نه ٿيندي، ستاويهين ترميم قومي اسيمبلي مان اڪثريت سان پاس ٿيڻ جي اميد آهي. قومي شاعر علامه اقبال جو اڄ 148 جنم ڏهاڙو ملهايو پيو وڃي، لاهور ۾ مزار اقبال تي گارڊن جي تبديلي واري تقريب، نيوي جي دستي ذميواريون سنڀالي ورتيون، جي او سي لاهور علامه اقبال جي مزار تي حاضري ڀري، گارڊن پاران سلامي پيش، صدر آصف علي زرداري پاران شاعر مشرق کي جنم ڏهاڙي تي لفظن جي ڀيٽا پيش. ميرپورخاص ويجهو اسڪول ويندي گم ٿيل شاگردياڻي بي دردي سان قتل، ٻوري بند لاش هٿ. جهلوري واسر 10 وارن جي آمنه ڪنڊاڻي جو ڌٻڪا شاخ مان لاش مليو، نياڻي جي والد غلام حيدر ڪنڊاڻي چيو آهي ته ڌيء پنج ڏينهن اڳ اسڪول پڙهڻ لاء وئي هئي، واپس نه اچڻ تي ٿاڻي تي رپورٽ داخل ڪرائي، ڪنهن سان دشمني ناهي، نياڻي کي قتل ڪري ظلم ڪيو ويو آهي. ڪلوئي ويجهو ناري مبينا طور ڦاهو کائي آپگهات ڪري ڇڏيو، ڳوٺ خواجه علاؤالدين ۾ 22 ورهين جي ڪويتا ڪلوئي جو گهر مان لاش مليو، وارثن موجب ناري گهرو اڻبڻت تان خودڪشي ڪئي آهي. ڪنڌرا ويجهو هٿيابندن جي فائرنگ ۾ نوجوان قتل، 25 ورهين جي نذير احمد ٻرڙو جو زمين مان گوليون لڳل لاش مليو، دوست مٿان قتل جو الزام، پوليس الزام هيٺ آيل جوابدار جي پيء کي گرفتار ڪري ورتو. نواب ولي محمد ۾ بدامني خلاف ايس يو پي جي سڏ تي هڙتال، شهر جا سمورا ڪاروباري مرڪز بند. دڪاندارن پاران حمايت، اڳواڻن چيو آهي ته شهر ۽ ڀرپاسي بدامني وڌي وئي آهي، ڦر ٿيل گاڏيون ۽ ٻيو سامان واپس ڪرائي امن بحال ڪرايو وڃي.